على أهل الشرك والإلحاد قرامة. بسم الله الرحمن الرحيم. هيا. قال شيخ الإسلام ابن تيمية. شيخني إسلام ilma Taymiyaa kan je'amu ni jee. رحمه الله. Rabbi haa toluufi. أما الحديث المذكور. Hadiisowwan dubbatame kuni. في قبض روح المؤمن. Ruhee mu'minaa fuudhuu keeysatti. وأنه يصعد بها إلى السماء. Gara samiidhaat oliin koramaa jechuu keeysatti. التي فيها الله. Allatii fi Allahu ta Rabbiin isaa ol jiru. فهذا حديث معروف. Beekama abar. جيد الإسناد. Jayyidul isnaadi. Rijaalli isaa sananni isaa coolle'ee bar. وقوله فيها الله. Fi Allahu jechuun suni. بمنزلة قوله تعالى. Akka jecha Rabbiiti. أأمنتم من في السماء. أأمنتم من في السماء من أعلى السماء jechu. Isa samii ol jiru ni amantanii. أن يخسف بكم الأرض. Dachii isiniin gakkutuu dhabuudha amantanii. فإذا هي تمور. Takka ammoo gakkunnaan isin ni dhooti jechu. Ni bayti ni yaati. أم أمنتم من في السماء. أم أمنتم ni amantanii man أعلى السماء nama samii ol jiru. أن يرسل عليكم حاصبا. Rooba dhagaa isinirratti roobuu dhabuudha amantanii. فستعلمون كيف نذير. Gana beekuu jiraattan diinninni Rabbii akka tahe. Hajee akka akkasiiti. Man fi samaa'iin sunuu man a'la samaa'i dha. انتهى. Intahaa wanni sheekni jee. قال العلامة ابن القيم. Allaamaan ilmi Qayyim akka jee. الأرواح متفاوتة. Lubbuun namaa tuni wal dabartu. في مستقرها. Bakka qubattee teessuu wal dabartu. في البرزخ. Gaafa immoo gaatole du'aa eega du'an booda barzakha zamana qabrii keeysatti. أعظم تفاوت. Irra guddaa wal dabruudhaan wal dabartu. فمنها. Akkam immoo ruuheerra. أرواح في أعلى عليين. Gubbaa jannataa tan jirtuu jira. في الملأ الأعلى. Jammaa gubbaa maleekaa wajjin tan jiraattuu jira. وهي أرواح الأنبياء. Ruuhowwan nabiyyootaa faadha. صلوات الله وسلامه عليهم. Nagaya Rabban irratti haa jiraatu. وهم متفاوتون. Ruuhummaan nabiyyootaa tunuu wal dabartuudha. في منازلهم. Qubsuma isaanii keessa wal dabartu. كما رآهم النبي صلى الله عليه وسلم. Akkuma Nabi Muhammaduu arketti haa. ليلة الإسراء. Halkan Makkarraa gara Beetal Maqdas deemee Beetal Maqdas irraa samii bee keeysatti jira. ومنها أرواح. ومنها روحوان كان روح هجرة. أرواح في حواصل طير. في حواصل طير خضر تزرع في الجنة يعني. خوكي شمبرو خيسة تجرتو. شمبرو ددالتي جنة خيسة تنبباتي قلت. حيث شاءت. بكما فيتها. وهي أرواح بعد الشهداء. روح قري والرقب سطب ميتي. لا جميعهم. لا جميعهم مندسيداتهم. بل من الشهداء. أما والرقب سطب مرة. من تحبس روحه. نمروه إنسان أوركم توجر. عن دخول الجنة. جنة سين الرمال. لدين عليه. ديني سرجر توجج. أو غيره. أمانا برات الرجر توجج. ومنهم. أما روحين مرة. من يكون محبوسا. نما هدما توجر. على باب الجنة. ولا جنة الرت هدما. هاي من قنمني. ومنهم من يكون محبوسا في قبره. ومنهم أما سقان روحين مرة نما قبري غيس هدما توجر. كحديث صاحب الشملة. أكا حديث نمتشتك خضابتك بوستا جندلبسي فوديت. التي غلها. كيسي حتي. ثم استشهد. Duuba achi booda qabsoo kan du'e. فقال الناس Ummanni ka jedhan. هنيئا له الجنة. Hani Allahu dasii gammachuu jiraaf jannataa jiraafi. فقال النبي صلى الله عليه وسلم. Duuba rasuul akka jedhe. والذي نفسي بيده. Rabbii lubbuun too harka isaa jirtuun kakadhe. إن الشملة. Inna shamlaa marxoon takkaa'uu bustaan inni fuudhe. التي غلها. Ta fuudhe. لتشتغل عليه نارا. La tashtamilu alayhi naaran fi qabrihi qabrii keessatti ibiddarra bilbilti jedhe. ومنهم من يكون. ومنهم روح أمة من يكون نمته جرا. مقره. قبسمتسا. باب الجنة. ولما جنة در ملي حسين دندي. كما في حديث ابن عباس رضي الله عنهما. أكا حديث عبد الله بن عباس. الشهداء. شهيدين. على بارك نهر. طرف لقار رجلا. بباب الجنة. ولا جنة در خياء لإنسون. في قبة خضراء. جنبالي ددالتي خيستها. يخرج عليهم. إنسان الرقبها. رزقهم من الجنة. رزق إنساني جنة الرقل قلا لأن شمت رفاق جنة سينا آية. ومنهم من يكون محبوسا في الأرض. نمر أما نمروه إنسان الدنيا مرة دتشير رهيد آتي الجرا. لم تعلو روحه. روح إنسان البهون دندي. إلى الملأ الأعلى. غرج ما قبعة غرم عليكوتا. فإنها كانت. نتاتي. روحا سفلية. روح جلات تاتي. أرضية. إيه روحا سفلية أرضية يعني سيدا. Olin bahu kutakka ogguma kaanu sagaruma faa cina deddeemti qarreen bakkuma akaafu faa bakkuma dalagu faa armarraa ol sossoo'uu hin dandeessu. روحا سفلية أرضية يعني. فإن الأنفس الأرضية. روحا أمه يعني سيدات الرجل. لا تجامع الأنفس السماوية. روح سميتي وجولك أبمون دندي. كما لا تجامعها في الدنيا. أكا دنيا تولتن أبمني. والنفس التي لم تكتسب في الدنيا. لبون دنيا خيثت أمو تلتون دلغتين. معرفة ربها. ربي سي بروحن دلغتين. ومحبته. جلال ربي. وذكره. ربي ذكروا والأنس به. أنس به. والأنس به رب بوهارو تنبرة. والتقرب إليه. كما ربي دهاتو تنبرة. بل هي أرضية سفلية. أقدر قد تشيران صوتو بل يعني سيدة مرة ميرة. لا تكون بعد المفارقة. لا تكون تاتو بعد المفارقة يقدو تبودا. لبدنها. قام سيوت الرأي قديم تبودا. إلا هناك. إلا هناك دنيا مرة الدين. كما أن النفس العلوية. علوية كروهن الجرتمو. التي كانت في الدنيا. دنيا يعني سي علم جنة مدى الدين. سمو متند الدين. يعني سي علم دين مخانة. عاكفة. عاكفة تنتيس. على محبة الله. جلال ربي ترتيس. وذكره. ربي رب مذكرة. والتقرب إليه. رب مدهاتشو بربادة. والأنس به. رب بوهارو بربادة. تكون بعد المفارقة. إيغا قام الرابات بوداهيس نتاتي. مع الأرواح العلوية. روح ألجرت وجنتاتي. المناسبة لها. تيسيد أملت. فالمرء المنما مع من أحب. نعم مجالته وجنتها. في البرزخ. أبري غيثتي. ويوم القيامة. ويا قيامات إسلام. نعم مجالته وجنتها. ربي جالنان ملكوت قبروت ربي خنا جالنان إسان ما وجنتها. قبروت ربي وجنجو صوفين بانو بيخات. نمني قبوهم قبرك ربي إنما جانين. عبادهم أمنين جان. والله تعالى. أما ربي. يزوج النفوس. لبونك إن دي سابر. بعدها ببعد. Garii garii qindeeysa ja. في البرزخ. Barzakhi qabrii keeysatti. ويوم المعاد. Guyyaa qiyaamaatis. كما تقدم في الحديث. Hadiisa baraa'ii dheeraa keeysa sii dabre. ويجعل روحه. Ruuhee immoo namaa ni godha. يعني المؤمن. Ruuhee mu'minaa. مع النسم. Ma'a nasami xayyibi. مع النسم الطيب. Ruuhee qulqullii wajjin godha. أي الأرواح الطيبة المشاكلة. Ruuhee qulqullii almushaakilaa ta isa fakkaattu wajji godha. فالروح بعد المفارقة. Ruuheen ilma namaa eega qaamarraa baate booda. تلحق. Ni dhaqqabdi. بأشكالها. Fakkii sii dhaqqabdi. وأخواتها. Obboleeyyan sii dhaqqabdi. وأصحاب عملها. Warra dalagaa akka takkaa wajji dalagani dhaqqabdi. فتكون معهم هناك. Xaahuunnoo dirrettiis qiyaamattiis jannata keeysattiis. ومنها أرواح. ومنها روح نمار أرواح الروح جرا. تكون في تنور الزنات. تكون تنتات في تنورين قدا إبابا فرنو. والزواني. ينبلي وراه شرموط قدو ديرا دلارا. وأرواح في نهر الدم. روح لا جرا أماسي لغا كديغا جيما خيس غجر. تسبح فيه. خيس دايك. وتلقم الحجارة. لغالك امسيفهم تتهم تدلنيات تفانا. وليس للأرواح. روح دافوانجر. سعيدها وشقيها. ملكويتو في هونغويتو سيتيفو. مستقر واحد. بكتكا بكتين سانتان. بل روح في أعلى عليين. روح راجرة تنقرر جنة جرت. وروح أرضية. روح دجر أنكان جرة. سفلية. تمن جلي قدي. لا تصعد عن الأرض. دجر البهم دنديس. قال. نما يا النساء الدنيا ما جت. بكما جرتنا بايا. قال. جدوبا. وأنت إذا تأملت السنن. أقول الله حديث سننا. والآثار. والآثار حديث صحابة رانف. وكان لك بها فضل. وكان لك سيته دوبا. caalmayni sii ta'e. فضل اعتناء. Diini jabaachuun keessa caalmayni sii ta'e. عرفت. Ni beeyta. حجة ذلك. Ragaa dubbii kanaa ni beeyta. ولا تظن. هنا الريد. أن بين الآثار الصحيحة. إدو حديث صحيحة. في هذا الباب. بابا خنا خيستي. تعارضا. والكلف والفاليس ننجر ربيت. فإنها كلها. فإنها كلها هندسيلات. حق. حق وان وانجرو فينجا. يصدق بعضها بعدا. قرين سا قرين قوم سا برجا. لكن الشأن. لكن الشأن والحال أمه جين دبين. في فهمها. حديث فهمه خيست. ومعرفة النفس. دقال لبودا بيخو خيست. وأحكامها. أحكام لبو بيخو خيست. وأن لها شأنا. لبون تنهجي غرقود ببجي بيخو خيست. غير شأن البدن. هجي قاما خننتين خيست بيانا سيجرا. إلى أن قال. أما جوتي أوفي. وأنها تنقسم. روحان نهرمتي. إلى مرسلة. قتقديفمتو في. ومحبوسة. هدمتو جا. وعلوية. علوية توليتي في. وسفلية. تمن جل دنيا جا. ولها بعد المفارقة. إذا قام خيسابات بودا. صحة. صحة. روح فيان ومرض. تفيان قمل ولذة. مئة قناني لاجرة. ونعيم. نعمة لاجرة. وألم. لا لا فاجرة. وألم أعظم. قد خنته. مما كان لها حال اتصالها. مما كان لها وان سيدا جرت حال اتصالها. أقوق ما وجن جرت وان قبض درن قطعة تاتوس نعمة تاتوس قبض. هاي حال اتصالها بالبدن بكثير. فهنالك بك قياما سنت كقبر سنت. الحبس. إلى الأجر. والألم. لا الأجر. والعذاب. عذاب أجر. والمرض. يلب أجر. والحسرة. شين أجر. وهناك اللذة. قنانيجر. والراحة. بوقن أجر. والنعيم. نعم أجر. والإطلاق. خرفت ديم تقدي فما أجر. روح الراحة كتقوت تجر تنجر. هل الروح هل الروح روحين والنفس نفسين شيء واحد وهما تكاسا أو شيئان متغايران؟ مو adda addaati, waan adda addaa lama suni. اختلف الناس في ذلك. Kana keessatti wal dhaban ulamaan. فمن قائل Nama ju'u jira إنهما شيء واحد. Nafseenis ruuheenis wahuma takkaani jira. وهم الجمهور. Aksarri ulamaadhaa akkasirra jira. ومن قائل Nama ju'u jira إنهما متغايران. Lakki waan adda addaati, waa lama warra ju'u jira. والتحقيق Dhugaan ammoo أن لفظ الروح lafzi ruuhee fi nafseedha يعبر بهما isaan lamaaniin ni dubbatama, ni fassarama عن عدة معان. Ma'anaa hedduudha qaban. فيتحد مدلولها Wanni isiin irra qaceelchitu immoo tokkuma ta'a. تارة Gaaf gaaf ويختلف أخرى. Gaaf gaaf wal tokko taati, gaaf gaaf wal khallafti. فالنفس تطلق على أمور Nafseen tuni waa hedduu irra dubbatame. منها الروح. Ruuhee ni jedhaniin. يقال Ni jedhan خرجت نفسه. Lubbuun isaa hunda duute jedhan. أي روحه. Ruuhee huma jedhan. ومنه قوله تعالى Jecha rabbii faa أخرجوا أنفسكم. Baasaa lubbuu keessan firraa as baasaa jedhaniin. ومنها الذات. Zaataanis ni jedhan. يقال رأيت زيدا نفسه وعينه. Zaata isaatiin arke jechuu. ومنه قوله تعالى Jecha rabbii فسلموا على أنفسكم. Zaata keessan irra salaammadhaa ta'ala. ومنها الدم. Dhiigaanis ni jedhan. يقال سالت نفسه. Dhiigni waan suni yaa'e jedhan. ومنه قول الفقهاء Jechi warra ahkaama beeku, warra fiqii akka jedhan ما له نفس سائلة. Waan dhiiga qabdu, waan dhiiga yaa'u qabduun najisa jedhan. وما ليس له نفس سائلة. Waan gaatola dhiiga yaa'u hin qabneetu najisa hin qabne jedhan. ومنه يقال Ni jedhama نفست المرأة intaloon heeydooyte jedhan. إذا حاضت. Oggu heeydooyte. ونفست إذا نفسها. ونفست dhalte jedhan إذا نفسها ولدها, oggu ilmoon siidhaati jecha dhiinni irraa yaa'e. ومنه النفساء. Warra dhadhalu jedhanii. قال شيخ الإسلام Takkaahuu dhiinni dhalaa hatti jiru. قال شيخ شيخ الإسلام الإسلام علمي ابن تيمية رحمه تيمية. الله Sheekul Islaamiin akka jiru rabbi haa toluufi. ويقال النفوس ثلاثة أنواع. Ruuhee lubbuun tuni bakka sadii qoodamti jedha. وهي النفس الأمارة بالسوء. Lubbuu hamtuman nama ajajjula, lubbuu yoggu takka hamtuu malee toltuu hin qabne. التي يغلب عليها Ka isiirra injifate اتباع هواها fedhii isii jala deemuun بفعل الذنوب والمعاصي. Dilii dalaguudhaan, hamtuu dalaguudhaan. والنفس نفس الأمارة بالسوء jedhanii, lubbuu hamtuman nama ajajju aya. والنفس اللوامة. Lubbuu saahiba siidhaa anaannattummaas qoytu. وهي التي تذنب Tan dilooytu وتتوب. Tan deebiturra. فعندها خير وشر. Toltu hamtuu bira jira sun. ولكن إذا فعلت الشر Hamtuu yogga dalaytu تابت. تابت. Irraa deebiti. وأنابت. Tokkuma irraa deebiti. فتسمى لوامة. Lawwaamatti yaamamti, fatusammaa lawwaamata, anaannattu kami hamtuu dalayta, kami waan akkanaa gootetti anaan. لأنها تلوم صاحبها Saahiba si anaannattii bara على الذنوب. Hamtuu dalaguu irratti. ولأنها تتلوم. Ni agahee tatalawwamu, gara gaggalti. أي تتردد Gara gaggalti. بين الخير والشر. Amma hamtuu dalaydi, amma toltuu dalaydi. والنفس المطمئنة. Lubbuu maxxantuudha, kheyritta maxxantu. وهي التي تحب الخير Kan toltuu feetu والحسنات waan gaarii feetu وتريده. Tokkuma ta toltuu barbaadu. وتبغض الشر والسيئات. Hamtuu ni jibbiti, balaas ni jibbiti. وتكره ذلك. Ni jibbiti. وقد صار ذلك لها Huluqan haala ta'eef وعادة aada ta'eef وملكة وملكة. Xabi'aa ta'eef. فهذه صفات. فهذه صفات وأهوال mallattoo fi haala لذات واحدة. Zaata takkaaf ta'e, lubbuu takka. وإلا Ammoo yookiin فالنفس التي لكل إنسان lubbuun namayyuutuu qabu هي نفس واحدة. Lubbummatti takkumaa bara. سبحان الله. Akkasuma.